میں بھار خانہ منی دزے ستی سار چیزی نے کاکا ددا یو۔ دا ما میں بریں کار کھوں یہ سے موسم پھر چلویں، آ وقتاں سین وار کا تک۔ ہاں۔ میں لڈے، آ وقت نیم سے نزدیک کرو، آ وقتاں پاکستان استو۔ ہاں۔ خراسان آ۔ ادا پھگن موسم سین وار نہیں لڈ تو کدار بگیں۔ میں بھار کھاں کسیاں دائر کا کھاں، محمد نام پھولتانی یو، محمد نام رند یو۔ ہاں۔ ای کنگریا دیما بت کہ آ دزین یو۔ محمد دراز ریش تو۔ ہاں۔ کشتی بیاروں محمد گڑا بھار کھاں کسیاں منائیں یہ پھولتانی یہ سیم آشے دا میڈ موٹی روں دزے کنو سین وار نہیں روے گے۔ ہاں۔ ما بیگام نا گوں محمد الکا بٹ سٹ نیوں۔ محمد آرتا دا چرو اکر کما پیغام سر صاحب تینے اس شہر چرو۔ تلے دزے کنو؟ ہاں۔ ہاں۔ شاہ گٹی دا صاحب تینے اس چرو چے گٹی۔ میں تا دا لیڑ وے سین ورم تا بیرن دا گارے کن سین ورم تا۔ دا موٹا روں لیڑ ورا دیا ترنو۔ ہاں۔ ٹھیک ہے، بیگ دی گئے ما۔ میرا اسپا بٹ سٹ نیوں۔ بانک با گٹی نی محمد آرتا ارگا کنو۔ ہاں۔ یا دزی ڈیرا اندروں، ہاں۔ چو ساز ویسی گاروں، ڈیہاں پولا کننا، کننا، ہندیا مالے دست کفتے ڈپلا کروں۔ دزی رضا وقتا شین اور آن وقتا یا گفت بتش، ہاں۔ یا کشت ہوتش، یا بلاخت ہوتش۔ ہاں۔ ما سئے مردیں کہ محمد ہیں، پھول چنی اڑتا دا ای وقتا مچی نیا، اشین واران گفت اونش خراب کنتے من نے کانے۔ ہاں۔ پھول چنی بگا سمنا ہے محمد ہیں۔ ہاں۔ رب نہ بشکی بھار کنے ما سیں تیار محمد دیگوں۔ کائیں؟ محمد نام ہے رندی دیما اے کنگریا بس۔ ہاں۔ او ما سیں تیار دیگوں۔ ہاں۔ اچھا ٹھیک ہے۔ ما گوشتا یار مفتی ٹیوب کا تین دیران شار کو دو ٹیوب کا گونے۔ گوشتی ہاں ٹھیک ہے۔ ہاں۔ مفتی ٹیوب کا دیر کنے گا۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، ما پھیدار بگوں، میرا دیما، میرا تتر نام ہے، کنگری لاڑا، مانک والی اٹا تو نے، ہاں۔ میرا بیانا، بیانا، میرا جالا پٹھانے گندگوں، دیتے گو سائے لیڑوائیں، ہاں۔ گوشتیں ایشیا بندوں لیڑواں بروں۔ ہاں۔ ہمیشیا نزدی بیگوں، ایشیا گڑکتا مرتا، تا ہر ماتے گراکاں، نے ہیلا بلک نہ گڑکتا، کارگا ڈیرے گرتے چاچا ہے، گندوں استی نزدیکا نہیں دی۔ ہاں۔ آیا پھٹا اکنوک میرا بیانا، دیما کنگریا، دیما ادا ہندے شاسو نے سی سانڈ ویل سٹ کنتی۔ ہاں۔ ہمیدا بیگا دیگر نواشم ناگوں گندوں مزن شینواری کے لیے بت کے گا۔ ہاں۔ یہ میں بانگ با ہر بانگ وے لڈا نہ رسوں، چونکہ نہ سر گزوں پھر اٹھتا۔ ہاں، ہاں۔ اگوں کلیا میں پٹھنے حال بال پہ اسیں درہ ایک سو نگن داتا، چاہ داتا، کفتے نے گوہریں آس روکتا، مارا نشتروں۔ وقتے کہ سائیں مردے آتکا۔ گوشتی، ماما، شاہ چے آ لوٹ گئے؟ ما گو، منا پہ پٹھانی جوانی کا چنگے۔ ہاں۔ آ پٹھانی کا، محمد آورتا مائی لیڑ وے گارے ماستی لیڑ وا لوٹوں۔ ہاں۔ گوشتی، شاہ لیڑ وا چی لوٹک نے شاہ دزے کنی۔ ہاں۔ ہاں۔ محمد آورتا ما کھائے چے میں ثبوت کے دزے کنوں۔ گوشتی، شار چوک ما گال وارے ثبوت کنا دیا، کلی ملک گوشتی منائے۔ ہاں۔ کسا ہے مردے؟ ہاں۔ دا میں کا من نے مرتا ہا ارتاو ثبوت یہ مار داتا۔ کسان چور من رشتی، رشتی، برا فلر راسے دا بیا۔ گندواں گھوس ڈنگ سے کات کات سے درا ہے مائے روشا ما ریسے تا۔ اے گوشتی شا روشا ما ریسے تا، اے واجہ ہمیں ہلکا گو۔ ہاں۔ مردا کری گوشتی ما شرطا ما لیڑ بے کاریں۔ ما گوشتا دیرا پولک نے شرطا ما تے نزدیکا کو، میں نزدیکا شا تے کرا کات کے لیڑا پول کو گو گوا کا بھی۔ ہاں۔ شاید ہم نہ بندوک تے ملیڑ واپرو۔ ہاں۔ ادا دیسیں کار دیسا وہا۔ شریف دی دل دزے۔ دا ما ماست دزے یار بے۔ ہاں، ہاں۔ پٹن اور تا دا نیم ہر گگ دیسا، بیسا نیم سے شپاشا بانگ واگندو۔ ٹھیک ہے۔ چورو نیم ہما چوک نوشتی نیم پیکل، اسی چوک کا دے ما برن لوگا کنو، ما دوے چوک پر دا۔ شاید منی دلاورے کہیں۔ دلاوریں است شنی نے ما مزے کھن ماتی۔ ہاں۔ دا محمد آورتا یاس کی گہنی لوگا میں سیں چتویں گرانٹے گوتو کھولی گا سے گری ما بچ۔ محمد دا باز دلاورے۔ ہاں، دا ما دا نشتوں وقت پٹنا گشتا متا گال بارے ما مرداں گشتی ارگا کنے پچ مڑ نندی۔ ہاں۔ اتی وفسی۔ تو پر ما داتوں۔ ہاں، تو پر ما داتوں، بتو۔ ہاں۔ آک بابا گفتی، آک رو بے آ وفسی۔ ہاں۔ مردا جاگیر وہ۔ ہاں۔ نشتو، بانگ وا وقتی لڈا پرنے۔ ہاں۔ آ وفتوں، آ نشتوں، آ وفتوں، وقتی متا کوکڑ بانگاں، دگوں کوکڑ بانگاں، کدی دے میں نی دھمی دھم سا، نی تھارے نواٹسیں، مارا تو آف داتگو تیش گو ما پدی آتکو بیڑ چرتگا ما وٹ پاٹتا دست شتا نواش پڑتا نگن آرتا گو روگنا تریتیگا داتگو تیش ما وارتگو چاہ داتا چاہ وارتا نی نواش۔ اچھا ٹھیک ہے، مادن نی موڑی نواش چو کدار وان ہمیٹے۔ ہاں۔ لڈ آ لڈ گوں۔ وقت ٹی ادا ارگا کنے مرتا، اسی دا وقت سر بندو۔ مرتا چون ممدر دا وقت۔ اسی ہمیں دا وقت سر بندو۔ گوشتی موسا بری گور دے ماما۔ مرتا ماما تا در تا را خورا دست ما ارگا کتا تا ہستا۔ مرتا بیا وفتو۔ گوشتی زار تلا کر ما وفتو۔ مرتا زار تلا کے پت سر پٹنو سر جنون سی۔ ہاں۔ سر وافنو سی۔ مرتا ماما چون وفتا؟ مرتا ماملا مرتا گوشتی مرتا چون وفتو؟ تی گلا تا بے۔ ما بنا چا پڑ بیتا کفتو۔ ہاں۔ میں دست کی نا پتا بست گوتش، میں پات بست گوتش۔ مرتا نیش، ماملا ما گال برا بلوچی گا، بلوچی گا چی؟ مرتا نیش ما وفتے تے۔ یکی ات کرتی ورت کت وفت۔ زرے و گورا دا لوئے زر والا دے۔ ہاں۔ دیکھتا میں محمد واسطہ، محمد بس ہے، بار کا بس ہے۔ نی تقریباً روز فوکن دیتے۔ ہاں۔ مار بس ہے۔ ما دیسا یہ چھور بیا گوشتی برو فلانوی چیا بیار۔ ما دا چیز ہے نا، مردا چی لوٹی محمد۔ نی ما تو گال وروں بلوچ گا ہوتی، ہاں۔ ما چیز ہے نا۔ ما دیسا میں دیم چو آگوئے ما کت کم تا سچ ہوتی بوری ہو۔ مرتا بوری آرت کو تے، زار تلا کے بوری ما کنو تے۔ ہاں، دا چین ہے، مرتا آرتا بوری دو عقل داتوں، دو یکے اتکا مار گفتی، ما مار گفتی تا۔ ہاں۔ بوری اندرا ما کتے، یہ بوری دفتر۔ ہاں۔ گڈی کا باہر کا ما بور کتے۔ جمزے نہیں جڑے صحیح۔ ہاں، بور یوں سا نہیں سوا تیرا گونی نہیں منانی۔ ہاں، ہاں۔ اسے نکلنے گوالک دانا داری۔ ہاں۔ بار کان سرتے دمنا سرتے سیمبوری میں ای سیر کان کرگا مچڑا۔ ہاں۔ بس مت۔ گوشتی نی، گوشت من تو گوشتی فلان و مزے غٹ اوشا بیارے۔ ایلار تو سرت من تا تھیلا سرت ہوتی رکھیا۔ من دیسا چی لیک نو تے۔ ہاں۔ گوشتوں یاسکی گہنو ار ما بچ تو لوگ آتکیاں۔ 5 روپیہ گو تو کھولی گئے ار منا سکا لگتا ہے۔ من تا چلی کنو، چلی گات بندہ اک نو ہوتا ہے۔ ہاں۔ گوشتی تے تول سو سامر سو کون تاں گرنو۔ منا تول سر بھار خان ارگا ارگا کتر محمد۔ گوشتی بھار خان کو مد دست تیرے برابر۔ محمد اے پلا کے بھار خان پلا تھیلاں چلیاں اکلاں بلا چک تے کو بھار خان یا، محمد تے یار بڑا برباد۔ نیک جوڑ ہیں تو تے۔ لیڑا چھوٹ چھوٹ گزرتا۔ بھار خان دکھا ہے، سبق دیتا محمد گرم تا۔ گوشتی اے دکے گرانے کوہ بیارے، اتنے تیتے قبلاں وردا۔ مزے لوٹے کوہ بھار خان دو برچا پائر۔ پانچ بس ہے، دوست بس ہے۔ مناسے چکا اے انکا لٹ سر۔ نک لٹ سر، نہ چکا پیڑ سر۔ مردا محمد بنا پٹھانی نے، گوش میں پاس بنا لڑکو میں دکھی بھی گوں۔ مبلا سر گاکسن دکھتا، ملک کا سر سی پادن کر گاکسنے پر دکھی بھی گوں۔ میں پاس کر گاکسن ذرا سی یار۔ تو گجر نے مردان کو برگی۔ نہ، نی ما صحیح کو مر قبلہ برگی۔ ہو۔ دیکھتا، ہو، دیکھتا من تا پٹھانی زال کا ناگے ما دیں بنا کفت گوں۔ گوشتی بیا رو دی دزاں زیان کنو۔ 40، 50 سائے گیسے میں برات کو۔ ایک گھنگریاں تا ایتا ایر گا بی گوں دا ما دھیان سے، دھیان سے۔ ہتیو کی کیا کا محمد سگر سے داں جتی پاداں تی جتائی محمد سگر را لتے تی، ہاں، زر و گورا فلاں فلاں، زمان کال، زمان مال ورک دی گرد، زمان دنیا تا کھڑے لے دی، زپا خراسان باندے زمان خرے و پیان۔ ہاں، ٹھیک ہے، ہو۔ ہاں، بار خرار تا گاہنی مار ہیر تی گا بار کھانی چا دیگا دی ہیر۔ یو تا کا بزر بوتی لوگ تی آگ سو۔ دوست کو دے ما زال کا۔ مارا دا لڈ لیڑا کھڑو بیتا، نی روشا ٹک دتا۔ یا اللہ، اللہ دست نے ہمارے نے چیا تو دم کنو تو۔ لو حقال نا، حقال نا۔ نہ، نہ، لیڑ وی، لیڑ وی، ہاں، ہاں۔ نہیں۔ ہاں۔ اب پھٹ سر جانوروں، بلا، کل پیر، نیمے پیر دے، کلاں یکے نے ہمارے جتے گئے۔ ہاں۔ نشین وار ہمارے جتے، سارا ہاں۔ زندگی۔ اچھو سوئنو تے، کلاں یاندا۔ ہاں۔ لڈوں دا سوئنو تے۔ ہمے سانڈ ویل سٹا ساسو ہونے ارگے نیلگے برسگے سڑکے۔ ہمے داک مارتے محمد شاہ بر پلوان۔ ہاں۔ محمد آرتا دا لیڑ با ایک نے دا دیما کھوڑے منا دیما کھوڑا جت۔ دا مرتا ما ہے چی آ، کل با اڑتے آ، داتی خدای دروئی ہیں ایک نہیں۔ دا مرتا ما چون ایک نہیں۔ دیکھا مرتا محمد آرتا۔ اے کورا جڑے۔ او، اے کورا تھی، اے دیما گوتا ما ایرگا گردن تو دنتا من تا محمد ریش کورا پدا ایرگا گوات۔ پدائی گا پٹ۔ گوشتی ادا میں دف ہونا پر بھی۔ ادا چینے سانڈ ویلا کھرگا در کپتوں دیما پکٹے پکٹا بسوں۔ اے کھوریں ٹوٹے نہ۔ ہاں۔ ایشی پی و ننگ شے نامے، آئیا مریض نامے سوبھانی گو میڑا ماڑکا گو پجواروں بھائی۔ ہاں۔ ما تا مریض شانپلا مناگے میڑا سر گپتا۔ ایرا نی مئے گڑا کستی نے تم بگر وگیں۔ ہاں۔ حالا مکریا پریں چوکا تاجی ولتے۔ ہاں۔ مریض آ گوانک، مریض، مریض گوانک داتی۔ مونتا برو دا دیما پٹھانے او کجوریا میں پجوارے آ پٹھانا حالا دے۔ گڑ جلال خان، محمد، بھار خان مار شین مار گفت برگوان تے جانا ہے۔ ہاں۔ آ گوست کو ما چیز نے میری تشتے گئے نشت گئے۔ ہاں۔ کھجوری تھانڑ واکشتی ہوں، شے تھانڑ والا ڈریس کسے، شیرا ڈبے ڈب کندی آکشتی ہوں لڈ، متا لڈ دے ما تاں ہشتا۔ ہاں۔ تاں ہشتوں، ٹلشتوں، تاں نگاہ موری، موری چکا، دو سئے چار مڑ پیدا کیں، بیانا، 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 ایدا جہلاشتا، لیڑا ایدا، ایدا میں بلہاں ورگیں شوراں، میں بگ ٹل سگاں، ما مڑ استے ٹل گو تیرا، دیوا ہاں۔ جما پٹن استا مڑا حال داتا۔ ہاں۔ او اختر نامے نیو۔ ہاں۔ ادا ما دی، لیڑا پیدا روانہ روانہ، جارا را سوریں کل رویندے من ترتا بوک تئی۔ چو جزرگے من داتا یار ایک نہیں ہے، بس تی لیٹ نہیں۔ تا مڑتا ہے، ما چون گھنی نہیں مارا گٹا با نگات کا کونٹ بورے تو۔ اچھو کونٹ بورے تو تی ہما گرن تو گرگا تی دیتا محمد پلوان لیڑ وے تو ایر گائر۔ اے بار خان جگہ ایر محمد جگہ۔ ہاں؟ کو؟ کو بار خان چکا ہے۔ ہاں۔ ایر گاک سی محمد دکل ما بلدم تا ٹوک بند کیا چک گھر گا چکڑان دا روم بیتا پر۔ ہاں، سورے اندا۔ دم تا محمد ٹوک بند کیا۔ بار خان پلوا کیر گا پیتا میں کرے فلم اس پر کھڑوک تا۔ ایر گاک سی بات نہ صرف یک کلمہ ات کا مک بار خان پلوا بناٹ نہ مداش ایرا نی کوئی سہتی پیدا چکڑا ڈیر گا لند۔ یہ دیم۔ دیم چی تا تا پی کئی چی۔ ایر گا چکڑا تا گلا روم پر۔ ادا اخ تف کرنا، با کرنا، میرا کلمہ خوار، میرا چرو چے حالیں، آ دپ آک تو میں، آ بلا اخ برا اخ تف تو کر۔ اسی ادا میں کوئی چی نیستیں۔ قدرتاں تو بچتے ہو، لوگ اشتگا یا ما کشتی ہوں، آدمی سلام دے اللہ ہے تا کمو تو اللہ ہر وقت رضامند نہیں ڈالا۔ ہر گیا تھی۔ وقت دیتے پر وے نیم مزے عالم اولاد کا۔ ہاں۔ وقت متا ایش ہیں۔ چیار مردم نہ گوں، یکے ما مئے دوشیگیں واسطہ رے لکھیں، یکے ما اختر پٹھانے، سئے تھی مردم، دعا وردیوں، یکیا سئے پھل ادا جتے گئے، ای متا ملیشا والا۔ ہاں۔ ادا کات کن دکتا ما، مئے واسطہ را گوشتش ملکا، تی ہوش کن لیڑوان لیڑک وفتا، اچو چانکو گون تو دکتا رسی بور رسی نے گڈ۔ ہاں۔ گڈ سیگوتش مار ارگیت کش مئے گٹ بوت کو۔ آ کپٹ نے بنتا یا رومالے گونے چیز نا ملانا خواراں سترا کنا جا مئے دست بوت کنتش، مئے پاد بوت کنتش، مئے پٹکا درد کنتش۔ گوشتی تو مسلمانے، تو محمد چکا کلمہ برگائے، تو کو آدمی نی گوش داں برگائے، تو بھی مسلمانے چی نہیں ہے۔ مارا دا پیدا کال تے تھانوا بڑزا۔ چرو نو دا کو دائیں ما نوکی بت کے ہوں دا تا دائیں لڈا پجی گئے۔ دا نوکی دا نی۔ دا صحیح رات من گاتی نی۔ دا میں دا مار سیدا بوت کر دوں تھانوا۔ اودا مار ہوٹل والا صابون مر دیتا دگیں، سی دستاں سے گوں، دے مار شد گوں، مار کپٹن گنا دگیں، چاہ دگیں۔ گوشتی چاہ لا دیکھ صاحب سیشتی مٹی۔ محمد پٹھانی کاتا گوشتی مار من گوشتا مئے سئے توپک سئے جا باب سئے 500 روپیہ مرد۔ ہاں۔ آ وقت 500 نہیں گئے، 30,000، 20,000 است۔ ہاں۔ شاید 500 پکی گپ دے، نہ، میں سئے توپک دیتوں۔ ہاں۔ میں تے توپک پہ 200، میں گوشتا سئے توپک۔ ہاں۔ ادا گوشتی براشن مدیا بیر، آہیا پہ ٹوک تین کتا ما تشتا محمد اکبر کنے ما ساگی توپک تی آرت ہوتی۔ ہاں۔ میں کنا کھری توپک کے گجا بیا پتی کھا۔ ہاں۔ ادا ایک سے پدا ادا بنگلہ ما کٹاڈے بھانڈ دیما داتا۔ ہاں۔ انڑانی تلاشاں کو بنگلہ ما داتا۔ ہاں۔ اچھا ٹھیک ہے۔ ادا میں ایک مڈی داتی، پھچیں سبز داتی ہوتی۔ ما فورا گزار کا کنی، ای کپٹ 200 روپیہ دے، 300 مر باز ہے۔ ہاں۔ محمد 200، آ وقت 1000 پچ روپیہ سو چینا سبز سزا نکتوں۔ ہاں۔ شہر تو استی تھئی گوں گوشتی، من شے گاں پیستی گرداں نوراں شارے آج زنگستی، من نی روگا نی شا پدا لوگا برے۔ گو محمد گوشتا ٹھیک ہے، کڑو بیتا، موٹا ہوسا، اسی ہم مردا بیتا۔ دور دور نہ ہما ہوسا جیڑا کا دگ۔ موٹا دا تاو کروگا ہے، تاو کو کسی کا تھرو مار پٹھان بندو بروں۔ اللہ، اسی دا چوک نا۔ مرتا دکھ رہا تھا، ہر موٹر کوئی کئی ٹریفک کی مر چاڑے دیتا ہے۔ گزرتا جھٹیا نے سا ٹرک کی۔ اب کہاں ہوتا ٹریفک پہ ہست ہوتی نا۔ ٹرک مار چاڑے تھی اسی اشیا کے ایسا کنگری آئے۔ مار ٹرک زیر گئے کنگری آتے، اسی کنگری ہمیشہ مرتا، اسی دھیان کنے، کپتا میں لمبر گرتوں پر اپنا گل ورے کنے میں خوار کاں۔ مار دا ایر کفت گوں، ہمیشہ جنا کٹنا سوار کنی پھر گردیں، جوانی کا میں کچو ہیں، نیر موشیں۔ محمد ہلکا تو ہلکا ٹھیپڑا تو محمد گوانتا میں گرانٹا بیارے۔ ہاں۔ محمد ہلکا 300 تو محمد گرانٹ کشتا۔ ہاں۔ ادا ما لوگ آتکوں اسی لیڑا مڑ چکوں اسی میں لوگ آ لپتا۔ ہاں۔ ہمیر کا میں پٹنا گفت تو کلائیں کشت نا دانگا میں درتا۔ ہاں۔